وڏيون مهربانيون. اسان جي هاڻي رڪارڊ کان پوء جنهن لاڙ ملاکڙا مڪلي رپورٽر آهي محمد امين جوڻيجو، ڀليڪار ٿا ڏيون اسان جي رپورٽر محمد امين جوڻيجي صاحب کي. سخت مقابلو. ادا مهمان پهچي ويا آهن ملهن. پير پٺي جو گادي نشين قبلا سائين غلام نبي شيخ صاحب جون وڏيون مهربانيون. سائين سائين ريحان شاهه گادي نشين سائين ريحان شاهه آچار ملاح کي انعام ڏيو، آچار کي انعام ڏيو. پير پٺي جو گادي نشين پهتو آهي. سائين غلام نبي شيخ صاحب کي ڀليڪار ٿا ڏيون. سخت مقابلا. سائين عبدالحميد صاحب صاحب کي. سخت مقابلو پهلا خطاب ۽ محترم جناب سيٺ ڀٽو ميمڻ صاحب جون مهربانيون. انتهائي قابل احترام ڀٽو ميمڻ صاحب. محترم جناب غلام مصطفيٰ جوکيو واھ پهلوان واھ سخت مقابلو بادشاھ محمد صديق سمون واھ پهلوان واھ. انا ملا ملا او ملا ملا جي مونکي انعام موڪليا 2000 روپيا. وڏڙو ماما سمارو اٿو، محترم وڏڙو ماما سمارو اٿو صاحب. سيٺ چنديرام، بادشاهه محمد صديق سمون، بادشاهه محمد صديق سمون، محمد الياس سمون. ادا هي ڪيڏانهن ويا هي ڇا آهي ڀلا ايترا اڳيان ڇا آهي يار هن پوڙهي کي پري ڪريو انتظام آهي گذارش آهي ماڻهو پري ڪريو. بادشاهه محمد صديق جوکيو ۽ خان محمد لاکو غلام وڏو غلام مصطفيٰ جوکيو ان جا گڏ آهي عنايت الله جوکيو صاحب وڏو محمد خان جوکيو تمام ان جي دوستي ياري سدائين گڏ ٿيو آهي ادا قادر ۽ لاکي صاحب جا گڏ سخت مقابلا پهچيا سيد اياز شاهه بخاري واهه پهلوان پٺاڻ واهه واهه پٺاڻ واهه واهه پٺاڻ واهه. سخت مقابلو ٻاويرو پهلوان رزاق ادا هي ڏيا ويار ڏيا ويار بنا ڇڏ ڏيا ويار ويار هڪڙو پٺاڻ کي ڇڏ هيڏانهن سائين عرفان صاحب ٻه جوڙ هجن هوڏانهن حيدر چانڊيو ٻاويرو پهلوان لڏو شيدي پهلوان لڏو شيدي واهه خليفا سائين نور محمد قادر لاکي کي سلام سلام آ لاکا برادر کي وڏيون مهربانيون سڪندر لاکو صاحب نوان لاکو واه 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 شيدي شيدي او پهلوان جمالي لڳي ۽ سائين صالح محمد شاهه قبلا سائين صالح محمد شاهه ۽ قبلا سونو سائين سيد ريحان شاهه. وارو ملوڪ لاکو صاحب. عبدالامين صاحب هر جڳهه شيخ سومار تي ايندو آهي ته به لکين روپيا ڏيندو. مل پهلوان ته مهربان آ. واه پهلوان شيدي وڏا مولا شيدي ڪهڙا الله سائين شيدي ڪهڙا نه امت لا پاڻ وارو وارو واه مريو شيدي. هل ماسي چپڙا هٿ وڄا پهلوان افضل لاکو پهلوان افضل لاکو. هاڻي توهان سان سائين اياز شاهه مخاطب آئون سائين عارض ملي اچان. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سرتيون دعا ڪيو مڳيان شال وڻان ڌڪاري نه ڇڏين اٿم عيب گهڻا ڪٿي ٻڏي نه مران آئون محبوبن جي ميڙ ۾ سڀنن کان پهرين ته مولانا غلام علي شاهه رحمة الله عليه جي سڀنن پانڌيئڙن کي سڀنن مريدن کي سڀنن عقيدتمندن کي مون ناچيز پهلوان اياز علي شاهي طرفان السلام عليڪم. هاڻ پوڄيان ٿا ذوالفقار لاکو. پوڄيان منهنجو يار جو يار ذوالفقار لاکو. خبر جو شوقين وارو واه ذوالفقار لاکا واه ذوالفقار لاکو لڳي تاڙي لڳي تاڙي واه ذوالفقار لاکا واه يار جو يار لاکو پهچي ويو. ذوالفقار سان گڏ پنهنجا مٽ مائٽ به گڏ آهن. اسان سر اوطاق تي وياسون واڙي لاکا واه تنهنجي تڏي جي تونگري. پٺاڻ وڙهايو يا پٺاڻ مارين يا اڄ اسين ماريون هڪڙي پاسي ڪم ٿئي. بابا لال حافظ خاصخيلي يقينن وڏو مقابلو. قادر لاکي صاحب جي وڏي دعوت جي رات. ان جو شهزادو نواز لاکو، اذان علي لاکو، قربان علي لاکو، پهلوان لالا. خان صاحب مل جو دنيا جو پهلوان جو باقاعده سنڌ اسيمبليء جو هي ميمبر هي پهلوان ٿي گذريو. سخت مقابلو پر خاصخيلي به خاصخيلي آ. صاحب بيهو سائين ذوالفقار شاهه گوگا شاهه وچ تي بيهي ۽ رزاق ٻئي بيهندا. ها ٻه سينيئر آهن ذوالفقار شاهه سڀ ذوالفقار شاهه ڪونه ٿيندا. هوشيار هوشيار واهه خاصخيلي واڙي خاصخيلي واهه پيٽو لڳي باهه پيٽو لڳي باهه پيٽو لڳي باهه واهه خاصخيلي سدا بهار ماشاءالله واڙي خاصخيلي تنهنجا جاٺا وارا اندريان ٻاهريان اکريون ٻوريون ٻچيون ٻلڻ پاسا پٺا اڌڪ من ڪابلاٽي اٺ بلاٽي گهومان ڦيران واهه واڙي خاصخيلي واڙي خاصخيلي واهه واڙي خاصخيلي خاصخيلي اڄ ڇڏي وڃ ڀلو ٿي اڄ ڇڏي وڃ ڀلو ٿي خاصخيلي او پٺاڻ ڀلو پهلوان آ پٺاڻ دنيا ليول جو پهلوان آ واهه ري واهه واهه پهلوان واهه هل کڻو بابا لالو اچي فدا حسين پٺاڻ اچي پهلوان فدا حسين پٺاڻ. پٺاڻ وڏيون مهربانيون منهنجي لاء انعام 1000 رپيا جمع خان پٺاڻ جي انعام موڪليا 1000 رپيا خاص ڪلي کي انعام ڏيو. يار حفيظ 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 هڪڙو منٽ يار تئين چئي ٿو مل هيء مل هيء خدا جو قسم اها بي رخي توهان جي وڻي نٿي اها توهان جي بي واجبي اهو توهان جو جيڪو ستم گذري اها مناسب نه خاص ڪري غلام حسين پٺاڻ کي ماريو آ هينئر جيڪو وڏي وڏو پهلوان آ نيٺ ڏسو ٿا نه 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 هر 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 لالا هر هر لالا هر هر هينئر وٺو هنن ٿلهن کي سڀني کي هڻو ادا ڳالهه ٻڌ. جو مهربانيون محترم جناب سائين هاڻ قاضي نشين قبلا سائين سيد حاجي غلام مصطفيٰ شاهه سکو بخاري رحمة الله عليه. ملاکڙي مير سسو لڳي پهچيا مير سسو لڳي ملاکڙي جو ايڊمين ڀليڪار آهي هن عوام کي گذارش ته ادا عبدالحميد پاڻ صاحب لڳي تاڙي وڄايو سڄي دنيا گڏ ٿيا آهيو ٽي ڏينهن ٿيا آهيو ۽ هن ديدار لاء سڀن کي عشق هو ته ڪيڏي مهل ٿو پوڻ صاحب پهچي ڪل به انتظار ڪيو هڪڙي تاڙي وڄائي ڏيکاريو لڳايو تاڙي لڳايو. وڏيون مهربانيون تمام وڏيون مهربانيون ادا شاهنواز لوهار صاحب جو محسن هائوس ٺٽي جو انچارج محترم جناب شاهنواز لوهار صاحب وڏيون مهربانيون. ۽ محترم جناب وڏيرو محمد ملوڪ لاکي صاحب جون وڏيون مهربانيون انتهائي وڏيون مهربانيون ۽ عبدالحميد روجراڻي صاحب ايس ايڇ اي صاحب جون وڏيون مهربانيون واهه ري واهه سائين مصطفيٰ سائين حاجي غلام مصطفيٰ شاهه هاڻي سائين قادر نشين سائين سيد حاجي غلام مصطفيٰ شاهه سرخ بخاري وڏيون مهربانيون ۽ عبدالعزيز لوهار صاحب جون انتهائي وڏيون مهربانيون منهنجي سڀني آيل مهمانن جون. تاڙي ته وڄايو هڪڙي تاڙي وڄايو عبدالحميد صاحب رات اعلان ڪيو ۽ واعدو ڪيو انشاء الله سڀاڻي ملهه کي ٽائيم ڏيندا. هاڻ منهنجا سهڻو سائين سيد اياز شاهه بخاري پهلوان سيد اياز شاهه بخاري واري سيد هئا پهلوان ۾ پهلوان تخت بخت جو مالڪ سيد اياز شاهه. مهمان پهلوان ويهي رهو اچي خان بهادر شورو ٻيا ويهي رهو اچي خان بهادر شورو مهربانيو خليفي سائين نور محمد صاحب جو انتهائي قابل احترام ۽ ڀٽي، پهلوان پٺاڻ ۽ پهلوان ڀٽي ڏسو ته ڇا ٿو ٿئي. واه واه تمام بهترين جوڙي پهلوان پٺاڻ ۽ پهلوان ڀٽي ٻئي بهترين پهلوان آهن ڏسو ته ڇا ٿو ٿئي. واه واه گهمائي وڌو پٺاڻ کي پهلوان ڀٽي پر ڏسو ته ڇا ٿو ٿئي. واه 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 هوشيار ٿي جي پٺاڻ هي تنهنجو گهر آهي مل ڪري ڏيکار هوشيار هوشيار هتي مل اچي هوشيار مقابلو انتهائي سخت ڏسو ته ڇا ٿو ٿئي. واه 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 ٻئي پهلوان ڀلا آهن. ٻئي پهلوان سهڻا، ٻئي انگ اکرن جا بادشاهه پهلوان. ها کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي. هل ائين اڇلائين جهڙو ٽرڪ تان اٽي جي ٻوري ڪري پئي. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. يار اوهين تاڙي ۾ ڪنجوسي ڇو ٿا ڪريو اڳي ته ڪونه ڪندا آهيو. جيڪو تاڙي نه وڄائيندو خدا ڪندو هٿ ۾ نڦون نڪرنديون. تاڙي کان زورائتي ۽ نعرو لڳي نعري حيدري. مولا اوهان کي سلامت رکي. الله اوهان جا بخت بلند فرمائي. جيڪو نانا جي ڊيوٽي ڏيڻ آيو آ الله سائين ان جا بخت چمڪائيندو. اڄ ۾ جيان پهلوان دودو کوسو ۽ پهلوان غفور ملاح. دودو کوسو ۽ پهلوان غفور ملاح ڏسو ته ڇا ٿو ٿئي. واهه ڙي دودا کوسا واهه. واهه ڙي دودا کوسا واهه. ڪيا بات هي هي دودو کوسو هاڻي نئون پهلوان آهي انشاء الله اڄ ننڍو آهي سڀاڻي وڏو بهترين پهلوان ٿيندو هٿ پئجي آ پهلوان لاکو ۽ پهلوان شيدي نصرالله شيدي ڏسو ته ڇا ٿو ٿئي ٻئي بهترين پهلوان ان کان پوء پهرين جوڙ جو ٽاپ جو پهلوان پهلوان حيدر چانڊيو دناء اڳتي نه اچو هنن کي پوئتي ڪريو هنن کي پوئتي ڪريو انتظاميه سان گذارش آهي ته ماڻهو اڳتي اچن پيا هنن کي پوئتي ڪيو وڃي ڇو جو ميلي کي اسان آخر تائين هلائڻو آهي هن وقت مهمانن کي اسان سنڌ جي پريت سنڌ جي ثقافت رهي آهي سنڌ جي ريت رهي آهي جو اسان آيل مهمانن جي آجيان اجرڪ جي صورت ۾ لنگي جي صورت ۾ پٽڪي جي صورت ۾ ٽوپي جي صورت ۾ پيش ڪندا آهيون. اسان جي سنڌ جي تمام سهڻي ثقافت آهي. واه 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 ري لاکا واه واه ري لاکا واه لاکي کي دل کولي انعام ڏيو. چارڻ صديق چارڻ. پهلوان ننڍي جوڙ وارا منهنجا ڀائر ڳالهه اها آهي ته اوهان جي اڳي ملهه ٿي وئي هاڻ ڪير به ميدان تي نه اچي آئون پنهنجي مرضي سان وڙهائيندوس ائين جيڪو ميدان تي ايندو آئون ڌڪا ڏئي ويهاري ڇڏيندوس. ڌيء جوڙ وارا ڀائرن مهرباني ڪري واه حيدر چانڊيا واه هاڻ. علي علي دل ٿي چوي چوان چوان دم دم علي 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 جيڪا نظر اٿي سا ان ذات تي پوي هت هت پسي پسان پسان دم دم علي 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 دل ٿي چوي چوان چوان دم دم علي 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 جي اعجاز جو به سوئي سوئي استاد پير آهي پوء ڇو نه آئون ڪڇان ڪڇان دم دم علي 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 دل ٿي چوي چوان چوان دم دم علي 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 جيڪو علي جو حقدار هوندو سو نعري جو جواب ڏيندو نعرو لڳي نعره پنتني سوا لک نعره حيدري هٿ پيچي آ پهلوان غلام حسين پٺاڻ ۽ پهلوان خاصخيلي. ادا ڳالهه آهي ته سائين ادا هڪڙو منٽ. اسان جا مهمان معزز محترم شخصيتون پهتيون آهن ملاکڙي ۾ نانا غلام علي شاهه جي ڊيوٽي ڏيڻ لاء آئون توهان سڀني سان اپيل ڪريان ٿو ته هڪڙي زوردار تاڙي ٿي وڃي مولا سائين اوهان کي عزتن سان نوازي ائين نه ائين نه جيڪو تاڙي وڄائيندو مون سميت مديني واري جو ديدار ڪندو تاڙي لڳي هڪڙي زوراتي ۽ نعرو لڳي نعره حيدري مولا اوهان کي سلامت رکي الله سائين اوهان جا بخت بلند فرمائي اسان آيل سڀني مهمانن کي دل جي گهرائين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. ڀلي ڪري آيا. اڄ سائين حاجي غلام مصطفيٰ گادي نشين اسان سان گڏ موجود آهي ۽ سهڻو سيد سائين صالح محمد شاهه اسان سان گڏ موجود آهي سائين ريحان شاهه اسان سان گڏ موجود آهي ۽ تمام جيڪي به معزز شخصيتون اسان سڀنن کي دل جي اٿاهه گهرائين سان روح جي گهرائين سان welcome ۽ ڀليڪار چئون ٿا. استاد مشتاق مڱريو جيڪو مون کان پهرين انائونسمينٽ تي هو. تمام بهترين شخصيت جو مالڪ جيڪو پاڻ مٽياري ضلعي کان اسان جي هن ميلي جي انائونسمينٽ ڪرڻ جي لاء آيو آهي ۽ منهنجو استاد پڻ آهي آئون سڀنن دوستن ڀائرن سان اپيل ڪندس ته استاد مشتاق مڱريي کي سڀئي انعام ڏئي پنهنجي محبت سان نوازين مولا سين اوهان کي عزتن سان نوازيندو ميدان تي موجود آهي پهلوان غلام حسين پٺاڻ تمام بهترين پهلوان جيڪو انٽرنيشنلي ليول تي تمام بهترين پهلوان آهي. ڪنهن به تعارف جو محتاج ڪونهي، اڄ ڪبيون ڳالهيون صفا، پوء تون کٽين يا مان کٽان. ٻئي پاسي سائين عرفان شاهه بادشاهه ۽ پهلوان اشفاق مرکنڊ. وڏو چئلينج مقابلو آهي. آئون سڀني اميرن کي هٿ ٻڌي عرض ڪندس ته خدارا هن جوڙ جي بل ڪم سي ڪم 20 25 هزار هئڻ گهرجي. سڀني کي گذارش آهي. سائين صالح محمد شاهه جون مهربانيون. سخت مقابلو. واهه سائين ناٿو خان شوراڻي. خليفي نور محمد صاحب هڪڙو محسن ماڻهو آهي. سخت مقابلو. شير خاصخيلي جو بل آهي. جمعه خان پٺاڻ جو پٺاڻ جو بل آهي 1500 روپيا. شير خان خاصخيلي 500. پهلوان لاسي. لاسي ۽ پهلوان ٻيو ڪير آهي؟ پهلوان لاکو هڻ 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 لاکا او لاکا قسم the خدا جو هڻ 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 هل اهي ٽنگون ته جمعرات کڄنديون نه شيدي هينئر ئي کڄي ويون هڻ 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 اي بابا ڇڏي ٿو ملڻو ها ڇڏ اها قوم مئي جو مئي ها هڻ هڻ هنن شيدي کٽن ئي ڪونه ٿا الاء ڪيترا شيدي آهن ٽڪون ڀري آيا آهن. هڻو ته کٽن. ۽ اسان جو مهربان سخي ڏاتار محترم جناب عبدالحميد پنهور صاحب جو وڏو مهربانيون. پهلوان غلام نبي شيدي کي چيلينج آ عرفان شاھ هاڻي غلام نبي شيدي ملي پيو ادا مل گڏ آ او خاصخيلي مل گڏ آ او خاصخيلي خاصخيلي. پيء جو پٽ ۽ مون سان مقابلو ڪري، مون سان وڙهي. مهربان سائين اياز شاهه پر راهب شيدي. راهب شيدي بيواجبي ڪري ڌڪ هنئي آهي شھر کي. سائين اياز شاهه سائين تو ڪلهه وڙهيو ئي ان سان اهو اڄ شيدي مون سان وڙهايو ئي ڪيئن ٿو ٻڏي. ڇو هن کي خبر پئي اهو آئون ٿو شيدي ٻوڙي ڏيان ڌڪ ڏيڻ سولو آهي ڏکيو آهي. سائين اياز شاهه تو ڪلهه به وڙهيو ئي باقاعده شيدي سان مقابلو ڪيو آهي پر اڄ آئون امير ۾ چوان ٿو ٻانهير ۾ چوان ٿو. اهو شيدي مون سان وڙهايو هي پوء هڪڙي مهل مون سان وڙهي پوئين مهل مون کي ڪري وڙهي ويو ته. بابا دوستو او خانو بابا ڳالهه اها آهي اسان ملهه وڙهايا آهيون کپي سائين وڙهي کپي شورو وڙهي پر جنهن تي بل ٿيندو 10,000 رپيا هن سان وڙهندس ٻڌي مونکي اميرن اها اڳيان انعام ڏني آهي ٻائي ۾ مونکي خبر آهي ماڻهو مونکي ڪونه ڏيندا هاڻ جنهن تي 10,000 رپيا بل ٿيندو هو مون سان اچي وڙهي. ها صحيح آهي هاڻي ڏاهو جي ڳالهه ڇڏيو. پوء تنهنجو وڏو ڀاء ته آئون گهر ٿو اچيو ڏيان نه. تنهنجي وڏي ڀاء جو ڪم ڀلو آئون گهر ٿو اچيو. ان پهرين ڏينهن مون کي ڌڪ ڏنا هئا، اتي ڪنهن ڪجهه ڪونه چيو. هو پلاند ڀوء تي پيو. توهان کي ڌڪ ڏيندو ڪير؟ سوٽاني آهيو ماڻهو آهيو. توهان کي ڌڪ ڪير ڏيندو؟ مال جو ته ساهه وڃي ته عزرائيل کان بچيو وڃو. قرآن کان عزرائيل ۾ به ڪنهن غريب جو ساهه ڪڍي راشدي نه ڇڏيو وڃي. پهلوان خان کي غلا شاهه ميدان جي خان بهادر شورو خان بهادر شورو قرآن جو قسم هن پهلوان جي جيڪا لئه ڊمانڊ آهي پوري سنڌ ۾ سخت مقابلا عبدالحميد پنهور صاحب محسن اسان جو ادا شاهنواز لوهار صاحب جون مهربانيون وڏي محمد جوکي صاحب جون مهربانيون سخت مقابلا هڪ ڀيرو وري توهان جي سامهون پيرا جهالو منهنجو سهڻو سائين سخي رحمدل سائين سڪندر شاهه مهربانيون سائين پير علي حسن شاهه پيراب جهالو قبلا محترم جناب منهنجو سهڻو سيد ويٺا آهن بخاري سيد محترم جناب رئيس نذير احمد خشڪ آئون تمام ٿورائتو آهيان سائين قادر لاکي صاحب جو جنهن انعام موڪليا 2000 روپيا ۽ واپار غلام مرشدي سيد عرفان شاهه نواب شاهه جو سيد ڪتيري جو شيدي مولا مولا شدي شيدي جو مٿو ڦيرائي ڪيئن به ڪري سائين نذير زرداري صاحب کي يقينن غلام نبي شيدي مل وڻي به آئون ڏسان پيو انجواء ڪري پيا واه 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 ري غلام نبي واه واه غلام نبي شيدي ادا هن ننڍڙي کي ويهاريو ڇڏ مهربانيون واه سائين صالح جي نه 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 شيدي نه شيدي شيدي او شيدي دعا ڪر وڏيري حميد جي گهر پارسل ڪري ڇڏيائين. او هاڻي پنجن. نه نه. جو 1000 رپيا. مامن جوکي جو 1000 رپيا. وزير ڪاتيار جو 1000 رپيا مون تي. نور محمد خليفي جو 1000. علي نواز لاکي جو 1000. سڪندر لاکي جو مون تي 1000، غلام نبي شيخ جا مون تي 500 ۽ وڏيري حميد پنهور جا مون تي 5000 منهنجي دل ته اڃ ٿي آهي. پهلوان حيدر چانڊيو ۽ پهلوان صديق پهلوان صديق چارڻ سخت مقابلا قادر لاکي صاحب سان گڏ وڏو غلام مصطفيٰ جوکيو وڏو محمد جوکيو واه واه ري واه واه پهلوان واه نه نه بس بس ههڙا پهلوان اٿئي پهلوان زويب هاڻ چيو خان بهادر شورو خان جي کان پوء مل. سائين عبدالڪريم ميمڻ استاد آهي، هيڊ ماستر آهي ۽ هن جا جيڪي شاگرد آهن وڏن وڏن عهدن تي آهن. محترم سائين غلام نبي شيخ صاحب جو غلام نبي شيدي تي 1000 رپيا بل آهي. هڪ ڀيرو وري آيل مهمان کي موسٽ welcome آهي. محترم جناب وڏو محمد سومار اوٺي صاحب جون مهربانيون، ادا وزير علي ڪاتيار صاحب جون مهربانيون. ناٿا سائين جيئي سدائين، پهلوان راهب شيدي. پهلوان راهب شيدي ۽ پهلوان شر، شر ڀلو پهلوان لاڙڪاڻي کان آيو آهي. آئون گذارش ٿو ڪيان ته هي شيدي ٻه ڏينهن ٽي ڄڻا لڳاتار هن کي ڌڪ ڏنا آهن. اڄ وڏو چئلينج آهي. مهربانيون وڏي ادا. وڏي محمد جوکيو. ماڻهو سڀ سهڻا پکي سڀ لهنج، ڪنهن ڪنهن ماڻهو منجهه اچي بوء بهار جي. هن محفل ۾ منهنجا موتيء جا داڻا، هن مالا ۾ سڀئي منهنجا قابل احترام منهنجا معزز مهمان، تمام وڏيون مهربانيون خليفي سائين نور محمد صاحب جون. مل پهلوان تي وڏو مهربان ۽ مل جو پارکو هن آلا ذوالفقار لاکو سان سخت مقابلو. واه پهلوان واه، پهلوان راهه شيدي، راهه شيدي پهلوان، شر، لاڙڪاڻي جو شر. واه شر واه، هل پيٽرول کي باهه. واهه شيدي واهه، ننڍو هجي وڏو هجي، پرو هجي پڪو هجي، ڪارو هجي ڀورو هجي، پوليس وارو هجي چور هجي، ملو هجي موالي هجي، لڳي تاڙي، وڄي تاڙي، لڳي تاڙي، واهه ري شيدي واهه، واهه ري شيدي واهه. ڇڏ ڳالهه ٻڌ، سيد آيو ٿي اڳيان، بس، بس اڙي پٽيل، او شيدي، سيدن جو خيال ڪونه ٿا ڪريو. هي ڪهڙي قوم آهي جيڪا سيدن کي نٿي ادا ادا او شيدي، او شيدي، او شيدي ادا. ادا سائين ذل سائين ايا شاھ ٿورو جهليوس يار خدا کي مڃو انسان آ يار ڀلو پهلوان آ ٽي ڏينهن ٿيا آهن ٻه ٽي ڏينهن ٿيا آهن توهان کي اهو شيدي مڙس ڪونه ڪري هي ڪري ڇا پيو وري ٻه ٻه يار ٻه ٻه ٽي ٽي ڌڪ ڀلا شيدي توهان جي جاگير آ ڇا هي ٺٽو ضلعو ڇا توهان هي موڳي مل خريد ورتو آ يا سنڌ مان ها ها ڇا هي ڏس ته جي سان پاجا پيا ڦرو جي ته هڪڙي کي هاڻ وري کڻيو هليو ان کي واهه ري واهه وڏو وڏو معنيٰ جنگ فتح ڪري وري مٿي کڻيو پيو وڃيس نه ٻه ٻه ٽي ٽي ڌڪ هي شيدي توهان کي مڙس ڪونهن گڏيا خدا جو قسم مل وياسون ڇڏي ها مون پڪ سڃاڻا پنهنجا ها ڌار نه ڪري ڌاڙي ۾ اڃا سائين آيا ڇا ڏسو نه هنن کي يار. ڳالهه هيء ته آئون توهان جو شاگرد آهيان، توهان جي مل ڇڏي ويا آهيو، پر ڇا آهي جو اهو غير مناسب عمل آهي، اسين پري پري کان فونون ڪري دوستن. سائين صالح محمد شاهه پنج 5000 رپيا مون تي رکيا. قسم خدا جو اڄ باقاعدي بلن جي شروعات ٿي وئي آهي. هوشيار ٿي لالا. پستا، بادام، اکرو، ڏونگهي، سونف، ڪيلا، ڏاڙهون، ناشتي ۾ اها ٻيا مل وئي رهيو، ٻيا مل وئي رهيو لالا غلام حسين پٺاڻ بهترين پهلوان آهي جيڪو ڪير تعريف جو محتاج ڪونهي لالا غلام حسين پٺاڻ. ۽ سڀاڻي شخي شاهه گر گنجي جو ملاح ڪرو جتي تاڙي لڳيو تاڙي لڳيو لالي جي لاء بل سڀ لالي کي ڏئي ڇڏيو سڀاڻي شخي شاهه گر گنجي جو ملاح ڪرو جنهن ۾ جيڪو لاؤڊ ايڪو سائونڊ سان رکندا آهيون تنهن جو خرچو وڏيرو حميد منهنجي باقي تي ڀرپور ڏيندو آهي ته سڀاڻي چيڪ وڃي پاس ٿو ڪرايانس. سالو وڏيون مهربانيون ۽ اسان گڏ ناکو يعقوب گولڊي صاحب جون وڏيون مهربانيون جن دوستن مون ڏي انعام موڪليا 5000 رپيا آئون تمام ٿورائتو آهيان منهنجو سهڻو سائين هن علائقي ۾ سڀ کان پهرين منهنجو واسطو ۽ قبلا سائين پير علي حسن شاهه سان هو ۽ گولڊي صاحب جون وڏيون مهربانيون انهن دوستن جيڪي لطيفي ۾ باقاعده ۽ هوٽ ڪرائيندا سخت مقابلو. محترم جناب نذير احمد زرداري صاحب جون مهربانيون. محترم سائين نذير احمد زرداري تمام هڪڙي محبوب صورت آهي هن محفل ۾ موسٽ welcome ڀليڪار. محسن هائوس جو انچارج آهي سائين علي حسن صاحب جو ويجهو ساٿي آهي برادر آهي سائين نذير احمد زرداري صاحب جون وڏيون مهربانيون اسان ڀليڪار ٿا ڏيون منهنجي ڳولا شاهه رزاق ملاح ادا هڪڙو منٽ پهلوان هي سامهون اڳيان ماڻهو پري ئي ڪونه ٿا ٿين ڏسڻ ۾ ڪا شيء نه پئي اچي. هاڻ اچي پهلوان خان بهادر شورو. وڏيون مهربانيون قبلا سائين پير حاجي غلام مصطفيٰ شاهه سرخ بخاري، سائين صالح شاهه بخاري صاحب هن محفل ۾ وڏو عبدالحميد پوهر صاحب ضلع چيئرمين صاحب جون مهربانيون محترم ضلع شاهنواز لوهار انچارج محسن هائوس ٺٽه. قابل احترام سائين غلام نبي شيخ صاحب جون مهربانيون، گادي نشين پير بٺو، سائين سڪندر شاهه پيراب جهالو، گادي نشين حاجي خير شاهه مرشد، محترم جناب پير شفيع محمد شاهه سائين جون مهربانيون، محترم غلام عباس لوهار صاحب جون مهربانيون، محترم. مانارا، سائين نذير احمد زرداري صاحب جون مهربانيون، شفيع محمد لاکي صاحب جون مهربانيون، محترم جناب نذير لاکو صاحب ۽ سيٺ قادر لاکو، محترم جناب ناتو خان شولاڻي، محترم جناب. اڙي ملڪ ڪو نه خوار ڪريو اڙي خبر ئي ڪونهي پئي ڪريل ڪيرل چڙيل ڪيرل صفا ڇتا ٿي پيا آهيو پئسا ڏسي يا اهي انسان پئي آ. غيرت ئي ڪونهي خدا جو قسم ملن ۾ يار. نذير محمود لاکي صاحب جون مهربانيون. جيڪو مل ڪريل ٿو وڃي ته اهو صدر اچي ٿو غلام نبي ڪريل جيڪو وڃي ان کي ڪڍي ٿا ٻاهر روان مل پهلوان ڪجهه خيال ڪيو. ابا 30 جوڙ جا مل سڀ وئيرن مهرباني ڪري جيڪو پنهنجي عزت کي سڃاڻي ٿو ڪير به هاڻي امير ابا اميرن کان. سائين صالح محمد شاهه ۽ سائين غلام مصطفيٰ شاهه سيدن جو ونڊ ضروري لالو مون وڏي مشڪلن سان گهرايو آ. قادر چيئرمن جو مون هڻي ڇڏيو ته هزار سڪندر جو علي نواز جو لوهار اهي ڪن ويٺا نه انهي نالو جو عباس لوهار جو 1000 رپيا تاڙي لڳي. مل پوئين هن مهل ته جيڪو دسي رڳو بتا وٺي. اڙي لالا جمعه خان پٺاڻ ڪٿي جمعه لالي تي جمعه خان پٺاڻ جو لالا غلام حسين تي 2000 تاڙي لڳي تاڙي لڳي. وڏو چئلينج مقابلو آهي آئون سڀني اميرن کي هٿ ٻڌي عرض ڪندس ته خدارا هن جوڙ جي بل ڪم سي ڪم 20 25 هزار هئڻ گهرجي سڀني کي گذارش آهي سائين صاحب شاهه جون مهربانيون سخت مقابلو واه سائين ناٿو خان شوراڻي خليفي نور محمد صاحب هڪڙو محسن ماڻهو آهي سخت مقابلو شير خاصخيلي جو بل آهي، جمعه خان پٺاڻ جو پٺاڻ جو بل آهي 1500 روپيا، شير خان خاصخيلي 500، پهلان لاسي، لاسي ۽ پهلان، ٻيو ڪير آهي؟ پهلان لاکو، هڙ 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 لاکا، او لاکا قسم the خدا جو هڙ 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 هل اهي ٽنگون ته جمعي رات کڄنديون نه شيدي هينئر ئي کڄي ويون هڙ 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 اي بابا ڇڏي ٿو ملڻو ها ڇڏ اها قوم مئي جو مئي ها هڻو هڻو هنن شيدي کٽن ئي ڪونه ٿا الائي ڪيترا شيدي آهن ٽڪون ڀري آيا آهن هڻو ته کٽن. ۽ اسان جو مهربان سخي ڏاتار محترم جناب عبدالحميد پنهور صاحب جو وڏو مهربانيون. پهلوان غلام نبي شيدي کي چئلينج آهي عرفان شاهه هاڻي غلام نبي شيدي ملي پيو ادا مل گڏ آهي او خاص ڪيلي مل گڏ آهي او خاص ڪيلي خاص ڪيلي. ڪري سڀ تنهنجو انتظار پيا ڪن. ور غلام مصطفيٰ جوکيو ويٺو آهي ۽ محترم جناب محمد سومار اوٺو صاحب، وزير ڪاتيار صاحب ۽ رئيس ناٿو خان شولاڻي صاحب سڀني دوستن جو رايو آهي ته شورو مل ڪري. بادشاهه محمد صديق سمون محمد الياس سمون سما سنڌ جا والي پر شاندار لوهار اصل ۾ لوهار به منهنجي سمجهه ۾ ته سومرا سنڌ جا والي آهن سومرا سما مغل ڪلهوڙا انهن جا دور رهيا آهن. هيڙا بلا صدام اچي ويو صدام الا محترم جناب عبدالعزيز بهار سيٺ قادر لاکي جو بل آهي ۽ دودي شولاڻي کوسو جو 500 روپيا سخت مقابلو اچي سيد اياز شاهه پر راء وشدي واه پهلوان واه واه ري پٺاڻ واه ائين ڪريو ائين ڪريو جهڙو. مهرباني ڪري شھر جو سڀئي قدر ڪيو توهان کي گذارش ٿو ڪيان هٿ ٻڌندو ته هي نوجوان پهلوان آ مهرباني ڪري هن شيدي جيڪا ڪئي آ ان جي انشاء الله هن کي سزا ملندي ۽ ٻي. هاڻي منهنجي سڀني اميرن لاء گذارش آهي ته هتي اهڙو پهلوان هي ٽيئي پهلوان ڀلو آهي الله جو قسم قلندر تي جيڪي هن مقابلا ڪيا سي يقينن ڏسڻ جهڙا مقابلا هن کي ٽئي ڏينهن ناجائزي ڪري ڌڪ ڏنا آهن شيدين ٽي ٽي چار چار ڌڪ پنهنجي دل خوش ڪئي آهي شيدين. کي انعام 1000 رپيا ۽ سائين ذوالفقار شاهه 1000 رپيا رزاق ملاح پهلوان دودو خان کوسو سائين هڪ ڀيرو وري عالم سائين غلام نبي شيخ سائين سڪندر شاهه سائين ايل پير علي شير شاهه علي نواز لاکي صاحب پنهنجي تڏي جي توگري ادا سڪندر لاکي ڏيکاري آيل مهمان کي گلدستا ۽ لونگيون اجرڪن جا تحفا پيش ڪيون. سخت مقابلو اڄ وڏيرو محمد ملوڪ پاڻ ويٺل آهي سخت مقابلا پهلوان دودو خان کوسو واري کوسا وا واري کوسا هر کوسا هر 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 کوسا هر هر هن چبر جو پهلوان افضل لاکو پهلوان افضل لاکو پهلوان افضل لاکو نه ڇو تان کي تڪليف ٿي ٿئي هن کي ته ڪلهي تي کنيو. واري دودا وا واه دودا پٽ دلير هيرا پهلا نصرالله شيدي پهلوان افضل لاکو لاکي قوم ۾ واري لاکا ادا او ماني پيسا لاکن جا او قرآن کي مڃو لاکن کي ته ڌڪ نه ڏيو او خدا کي مڃو لاکن کي ڌڪ نه ڏيو او خدا کي نه او شيدي او شيدي هي شيدي پنهنجي چاچي کي به ڌڪ ڏيندا هي ته لاکو آ سائين نذير زردار صاحب جون مهربانيون. ايس ايڇ اي صاحب جون مهربانيون. عبدالحميد عبدالله صاحب جون مهربانيون. هاڻي گذارش آهي ڳالهه بعد رکي ته سڄي سنگت چئي ٿي سائين اياز شاهي مل ڪرايو. بابا هن کي ڪو ڌڻي ٿو ٿئي اهو ڪيڏي مهل کڄندو. 1000 رپيا ادا نور محمد خليفي صاحب جن جو ٿي ويو، 1000 رپيا ادا محمد جوکيي جو ٿي ويو، 1000 رپيا ادا نذير ڪاتيار جو ٿي ويو ۽ 1000 رپيا ادا حيات پٺاڻ جو ٿي ويو. بل ئي بلن لالا تون بي فڪر. اسين مهمان آهيون، اسين ميزبان آهيون. دوستو فدا پٺاڻ ۽ دادلو وڙهندا. اباڻي لالي تي بل رکو، لالو هيڏانهن اوهان لاء اچي پيو. لالو ڀلو پهلوان آ، لالي تي 10,000 ڪا به ڳالهه ڪونهي. وڏيرو علي نواز وري پهچي ويو. ابا شھر کي انعام ڏيو، لاڙڪاڻي کان آيو آ، جيڪي ٻه ڌڪ لڳا آهن ٻيلي اوهان کي قسم پنهنجي مرشد. ڏاڏا محمد قاسم ميمڻ 1000 رپيا سائين اياز شاھ لا هاڻي ايس ايڇ او پتو عبدالحميد رڌڻائي صاحب جي وڏي مهربانيون محترم جناب وڏي عسڪر ڇڇائي صاحب پهتو آهي ان جو وڏي مهربانيون ادا اشرف شلائي صاحب جو مهربانيون پير سائين شفيع محمد شاھ ملاکڙي ۾ مهمان کي رخصت ڪري وري واپس ادا غلام عباس صاحب جون مهربانيون واپس آيل پير سائين شفيع محمد شاھ. بل ضرور رکو اڄ 10,000 پورو ڪيو 1000 ذوالفقار لاکي جو 1000 سڪندر اوٺي جو 2000 هي ٿي ويو باقي 8000 بل مونکي 150 500 ڪري 1000 ڪري به 8000 بل ڪري ڏيو ۽ مونکي ان شيدي سان وڙهايو. ابا لالا تون اتي بيهه اسان جا لاڙ جا ماڻهو. پهلوان نانا کي مڃي ٿو هٿ مٿي کڻي. سيد صابرين پهلوان پڙهيو لکيو پهلوان ملهه ڪونهي وڙهيو پر سائين تنهنجي ذات الائي پر اسان تنهنجا استاد آهيون توکي قسم آ نه درگاهه جو تون وڏيرن کان اڃي انعام وٺ جهڙو مونکي نه جواب نه ڏي توکي آئون دل سان توکي قسم پيو وجهان وڃ تون جهڙو ملهه سائين ماريو سائين کي سڀ هزار هزار ڏيو ٻيا به ڏيو تاريخ کي سيد جو لاء سيد جو انعام حق آ اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڀئي خان محمد شورا اوهان جي هڪڙي ملهه اوهان جي هڪڙي مهل سائين جو انعام حق باقي چيئرمن قادر ڀائي کي دادلو ڇورو منهنجو کير جو قرضي آ پٺاڻ سان اڙيو سڀني مهمان سان منهنجي اپيل آ ڇوري مهار تي پنج پنج سو هڻو کير ۾ قرضي آهيون اري نور محمد جو سڀني سان منهنجي اپيل آ ته دادلي تي بل رکو ڇوري منهنجي تي کير جو قرض آ. دادلو حقدار آهي. دادلو ڀٽائي ڪرڻ.